اڄ منهنجي پيرن جي پير دلبر دستگير جي يارهين جي محفل آ. عاشق تڏهن چيو ته يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، رزق ۾ برڪت تن جي پئي آ، پرهه پنجوڻا، هيل ڏهوڻا، آئنديء ڇو نه ٿيندا امير، طالب مان منهنجو مرشد تون آن. جيڪي برڪت ياريء ۾ ملي ٿي، اهو رڙ ڪري ڀيڄ دستگير جا. او دستگير جا غلامؤ! ياري هجي، ميلاد هجي، امام حسين پاڪ جو نياز هجي، ڪنهن بزرگ جو عرس هجي يا ڪنهن الله جي ٻانهڙي جو ٻارو هجي، اهو سڀ ايصال ثواب آ. اهو ايصال ايصال جيڪي ثواب کي مڃين ٿا اهي ڳالهائن. اهو ايصال ايصال ٿورو اڃا کلي ڳالهاء ايصال ثواب آ. اسان جو عقيدو آ جيڪو ثواب موڪليون ٿا اهو انهن ميتن وٽ پهچي ٿو، انهن کي فائدو به ڏئي ٿو. وڏي ڳالهه اها آهي ته انهن وٽ پهچي جڏهن انهن کي فائدو ٿو ملي، اهي خوش ٿا ٿين، پوء اسان جو به ٻيڙو تري ٿو پوي. ثواب جون ٻه برڪتون. ثواب جون. ميتن جي لا به فائدو، جيئرن جي لا به فائدو. ڳالهايو ڇو نٿا؟ ڪي ته وري ثواب جا انڪاري. يار ماڻهو مري ويو ته مٽي ٿي ويو، بس پوء ثواب ڇو ٿا موڪليو؟ ثواب ڇو ٿا موڪليو؟ ڪيئن ثواب قبر جي اندر پڄندو؟ پوء ان کان پڇ ته تون ثواب جو انڪاري ٿي ڪري 24 ڪلاڪ عذاب جو ذڪر پيو ڪرين، عذاب عذاب، پوء قبر جي اندر عذاب ڪيئن پڄندو؟ جيڪڏهن قبر جي اندر عذاب پهچي سگهي ٿو ته قبر جي اندر ثواب به پهچي سگهي ٿو. ٿڪل واري ٿڪلن وارو نعرو نه ٻڌايو. هٿن کي مٿي کڻي هٿن کي مٿي کڻي ڪري چئو ڀيڄ دستگير. جيڪو منهنجي پرينء سان پيار نه ٿو ڪري، ثواب ان جي لاء ناهي، ثواب ان جي لاء آ، جنهن جي دل ۾ نبيء جي محبت رکيل آ، جنهن جي دل ۾ الله جي ولين جي محبت رکيل آ، جنهن جي دل ۾ پيرن جي پير، روشن ضمير، پيرن جي پير جو پيار آ، رب ڪريم ثواب جو بندوبست به انهن جي نصيب ۾ لکي ڇڏيو آ. واه واه سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق. ثواب ملن کي آ رڳو عذاب ياد. سبحان الله. سنين کي آ ثواب ياد. پوء انهن کي عذاب مبارڪ سنين کي ثواب مبارڪ. واه واه سبحان الله سبحان الله. تون عذاب ڇو ٿو گهرين؟ نبيء جو امتي ٿي عذاب ٿو گهرين. اسان جي نبي عذاب گهريو؟ اسان جو نبي عذاب وارو نبي ناهي، اسان جو نبي ثواب وارو نبي آ. تون هر پرينء جي مقام تان طائف ۾ ڪافرن ۾ پٿر هنيا، منهنجي پرينء جي جسم مان رت مبارڪ وهي آيو، جتي مبارڪ رت سان ڀرجي وئي، ڪافر پٿر پيا هڻن، منهنجو دلبر نبي رحمت پيو موڪلي. معلوم ٿيو ته اسان کي نبي ثواب وارو مليو آ، پوء سني توکي مبارڪ آ، هو آهي عذابي جماعت، هي آ ثوابي جماعت. نه نماز جي نه جنازي نماز ۾ دعا. نه قبر تي دعا، نه ٽيجي جي دعا، نه چاليهي جي دعا، پوء جيڪڏهن نبيء سان دشمني ڪيئي، پوء رب اهي سڀئي ثواب توکان کسيا، اڃا رب توکي ڇا ڪرئي؟ سنيء جي مٿان مهرباني ته ڏس. پيارا دوستو! جنازو پڙهندا، اتي به بخش جي لاء دعا، مزار ۾ دفن ڪندا، اتي به بخش جي دعا، تڏي تي ايندا، اتي به بخش جي دعا، پوء جڏهن مؤمن هٿ کڻندو آ، رب فرمائيندا، مؤمن! منهنجي درٻار ۾ منهنجي مصطفيٰ جو واسطو ٿو ڏي، منهنجي پيارن جو واسطو ٿو ڏي، پوء مان تنهنجي خطائن کي ڏسان يا مان پنهنجي نبيء جي عطائن کي ڏسان؟ سبحان الله. سبحان.